ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. تۆۋەندە ئاڭلىتىدىغان خەۋەر سىزنىڭ، بىزنىڭ ھاياتىمىزغا، ئۇيغۇرنىڭ ھاياتىغا، بولۇپمۇ ئۇيغۇرنىڭ ئۆزىنىڭ ۋەتىنىدىن پويىزغا، ئىشلانغا قاچىلاپ ئىچكىرى ئۆلكىلەرگە ئېلىپ كېتىلگەن شۇ ۋاقىتتىكى سان بويىچە 500 مىڭ كىشى ئۇيغۇرنىڭ، 500 مىڭ ئۇيغۇرنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك خەۋەر. ئۆتكەندە تۈنۈگۈن بىز سىلەرگە بۇنىڭدا ئىككى پارچە سۆزلىگەن ئىدۇق. بۈگۈن بىر پارچە سۆزلەيمىز. ئانىڭدىن كېيىن بۇ يەتتە ۋاراق، يەنە داۋاملىق سۆزلەيمىز. بۇ خەۋەرگە، بۇ ماقالىگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئاخىرىدا سىز بىلەن بىللە بىز تەھلىل قىلىمىز. قانداق تەھلىل قىلىمىز؟ قېنى؟ ھازىر 500 مىڭ كىشىنى پويىزغا، ئىشلانغا بېسىپ ئېلىپ كەتتىڭ. قېنى؟ مانا بۇ بىزنىڭ پاكىتىمىز. ئاجىز مىللەتنىڭ پاكىتى مەزلۇم ئورۇندا تۇرغاندا، ئۇ ئۆزىنىڭ بېشىغا چۈشكەن كۈن ۋە كۈلپەتلەرنى پاكىت قىلىپ كۆتۈرۈپ چىقىرىدۇ. بۇ بىزنىڭ پاكىتىمىز. قېنى ئۇيغۇر؟ 500 مىڭ كىشى. قېنى؟ ئىچكىرى خىتايغا ئېلىپ كەتتىڭ. قېنى؟ مەن شى جىنپىڭغا ۋە ئۇنىڭ ھۆكۈمىتىگە مۇشۇنداق سوئال قويدۇم، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭ ماۋزۇسى مۇنداق بۇ خەۋەرنىڭ. توختاتقىلى بولمايدىغان سۇيىقەست نەزەرىيەسى. تاجسىمان ئۆپكە ياللۇغى ۋىرۇسى. جۇڭگونىڭ بىئولوگىيەلىك ھەربىي قورالىمۇ؟ 2-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. شۇنىڭ داۋامى، تۈنۈگۈنكى ئىككى پارچە لېكسىيەنىڭ بۈگۈنكى داۋامى. بلومبېرگ ئاخباراتى تارقاتقان خەۋەردە ئۇ كېسەلگە قارشى ۋاكسىنا، دورىلارنى مۇۋەپپەقىيەتلىك تەتقىق قىلىپ، گېن قۇرۇلۇشى ۋە سارسقا قارشى تۇرۇش جەھەتلەردە ھالقىلىق رول ئوينىغان دەپ تەسۋىرلىدى. ئۇ باشلامچى بولۇپ، دۇنيادا تۇنجى قېتىم 2014-يىل گېن تىپلىق ئەيبولا ۋاكسىنىسىنى تەتقىق قىلىپ ياساپ چىقتى، دېيىلدى. بەلكى ھېلىقى ھەربىي ئادەم بولسا كېرەك. بىر پارچە ماقالە ۋە بىئولوگىيەلىك بىخەتەرلىك قانۇنى كەلتۈرۈپ چىقارغان قىياسلار. كىچىك ماۋزۇ. ھىندىستان مۇتەخەسسىسلىرى 1-ئاينىڭ 31-كۈنى تەكشۈرۈشتىن ئۆتمىگەن بىر پارچە ماقالىسىدا كىشىلەرنىڭ بۇ ۋىرۇسنىڭ مەنبىيى زادى نەدە دېگەن گۇمانلىرىنى كۈچەيتىۋەتتى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: يېڭى تىپلىق ۋۇخەن ۋىرۇسى ئەيدىز ۋىرۇسى بىلەن ئوخشاشلىققا ئىگە، دېدى ۋە ۋۇخەن ۋىرۇسى تەتقىقات ئارقىلىق بىرىكتۈرۈلگەن دېمەكچى بولدى. تەتقىقاتچىلار كېيىن بۇ ماقالىگە جاۋاب قايتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: تەتقىقاتلارغا ئاساسلىنىپ ھەزىم قىلىپ ئۆزگەرتىش. 2-ئاينىڭ 14-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ مەركىزىي ئىسلاھاتنى چوڭقۇرلاشتۇرۇش كومىتېتىنىڭ 12-سانلىق يىغىنىدا نۇتۇق سۆزلەپ، بىئولوگىيەلىك بىخەتەرلىكنى دۆلەتنىڭ بىخەتەرلىك سىستېمىسىغا ئېلىپ كىرىپ، بىئوخىمىيەلىك بىخەتەرلىك قانۇنىنى دەرھال ئوتتۇرىغا چىقىرىشنى ئىلگىرى سۈردى. نېمە ئىش بولدى؟ بۇ خەۋەر تاشقىرى دۇنيادا يېڭى تىپلىق يۇقۇملۇق ۋىرۇس، ۋۇخەن ۋىرۇسى تەتقىقاتى تەجرىبىخانىسىدىن بىخەتەرلىك ھادىسەسى يۈز بېرىپ، تاشقىرىغا چىقىپ كەتكەنمۇ؟ دەيدىغان يەنە بىر قېتىملىق قىياسنى ئوتتۇرىغا چىقاردى. نيۇ يورك ۋاقىت گېزىتى ئامېرىكىدا سىياسەت ئەربابلىرى سۇيىقەست نەزەرىيەسىنى تەرغىب قىلدى دەپ كۆرسەتتى. كىچىك ماۋزۇ. نيۇ يورك ۋاقىت گېزىتى 2-ئاينىڭ 18-كۈنى ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئالاقىدار يۇقۇملۇق ۋىرۇسنى جۇڭگو ھۆكۈمىتى ئىشلەپچىقاردى دەيدىغان سۇيىقەست نەزەرىيىسىنىڭ پاكىتلىرى كەم، مۇتەخەسسىسلەر تەرىپىدىن رەت قىلىندى. نيۇ يورك ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرى. لېكىن پىرېزىدېنت ترامپنىڭ سابىق مەسلىھەتچىسى ستىۋ باننون قاتارلىق نەزەرىيىچىلەر قوللىغۇچىلىرى كۆپتىن-كۆپ جۇڭگو ھۆكۈمىتىنى تەنقىد قىلغۇچىلارنىڭ ياردىمى ئاستىدا ستىۋ باننون ئوخشاشلا كوللېكتىپ ئالقىشقا ئېرىشتى. ماقالە مۇنداق ھېسابلىدى: ئاركانساۋ شتاتلىق جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور بەلكى كېڭەش پالاتاسىدا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ ئەزاسى تام كاتتوننىڭ فاكس خەۋەرلىرىنىڭ پروگراممىسىدا يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدا توختالغاندا، بۇ ۋىرۇس ۋۇخەندە قاتتىق باشقۇرۇلۇۋاتقان بىئوخىمىيە تەتقىقاتى تەجرىبىخانىسىدىن چىقتى، دېگەن سۆزى بۇ سۇيىقەست نەزەرىيەسىنى ئاشكارا تەرغىب قىلىشقا ئېرىشتۈردى. سېناتور تام كاتتون شۇ ۋاقىتتا مۇنداق دېگەن ئىدى: ۋىرۇسنىڭ شۇ يەردىن چىققانلىقى توغرىسىدا بىزنىڭ پاكىتىمىز يوق. لېكىن جۇڭگونىڭ باشلىنىش بىلەنلا بۇ ۋەقەنى يوشۇرغانلىقى گۇمان قىلىشقا ئەرزىيدۇ. مەن مەسىلىنى شۇنداق ئوتتۇرىغا قويىمەن. قاراپ تۇرۇڭ، پاكىت سۆزلەيدۇ. بەلكى جۇڭگو ھۆكۈمىتى ھازىرغىچە بۇ مەسىلە بويىچە ھەرقانداق پاكىتنى ئوتتۇرىغا ئېلىپ چىقالمىدى. گەرچە تام كاتتون تاجسىمان يۇقۇملۇق ۋىرۇس كونتروللۇقتىن چىقىپ كەتتى دېگەن كۆز قاراشلارنى ئىنكار قىلغان بولسىمۇ، لېكىن خەۋەردە مۇنداق دېيىلدى: كاتتوننىڭ سۆزلىرى ۋاشىنگتوندا بارغانسېرى ئورتاق سادا پەيدا قىلدى. جۇڭگو ئامېرىكىغا نىسبەتەن ئېيتقاندا ئاستا-ئاستا سابىق سوۋېتلەر دەرىجىلىك تەھدىتكە ئايلاندى. سابىق سوۋېتلەر دەرىجىلىك تەھدىتكە ئايلاندى ئامېرىكىغا نىسبەتەن. بۇ سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدىكىدەك ئۆزئارا دوست تارتىشقان بىر ئىشتار. تەھلىلچىلەر يۇقىرىقىدەك سۆزلەر پەقەتلا ئۆسەك سۆزدۇر دېدى. سۇيىقەست نەزەرىيىسىنى تەتقىق قىلىدىغان ۋە رەت قىلىدىغان ئامېرىكىلىق مايك روچىلدى تور بەت بىلوگىدا مۇنداق كۆرسەتتى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.